سرائیکی دی مثال ہے، جیرھی کرے گھیو، نہ کرے ماء نہ پیو۔ اتھاں تہاݙا گھیو کیا ہے کہ تساں محنت کر کے ڈالر کماؤ، رزق حلال کماؤ۔ میں تہاکوں آکھیا میں کینوا سکھو۔ ہݨ میں کینوا دا رزلٹ ݙکھیندا پیاں۔ اے ݙیکھو، اے بندہ کینوا تے کم کریندے، ایکوں ہک آرڈر ملیا کھڑے۔ اے بندہ کینوا دے اتے کم کریندے، ایکوں 10 آرڈر ملے کھڑن۔ کم سے کم ایکوں 40 کنے 50 ہزار دا کم ملیا کھڑے ہک ݙینہہ اچ۔ اے مائی سیݨ کم کریندی ہے، ایکوں ترائے آرڈر ملے کھڑن۔ اے انسٹاگرام واسطے پوسٹاں بݨا کے ݙیندی ہے، کت دے وچ؟ کینوا دے وچ۔ اے ݙیکھو، اے بی بی کینوا دے وچ ڈیزائن بݨا ݙیندی ہے اور ایکوں وی چار آرڈر ملے کھڑن۔ اے ݙیکھو، اے سوشل میڈیا دی پوسٹ بݨیندے، ٹیمپلیٹ ایڈٹ کر ݙیندی ہے اور ایکوں کتنا آرڈر ملے کھڑن؟ 16۔ اے تہاکوں ݙسدا پیا ہوسی، ڈالے دے نال 16 بݨیا کھڑے۔ اچھا جی، اے چھوٹا بھرا، اے کیا کریندے جی؟ اے وی کینوا دے اتے پریزنٹیشن وغیرہ بݨا ݙیندے تے ایکوں ترائے آرڈر ملے کھڑن۔ ایویں تساں ݙیکھو آندے، ہݨ اے کیا کریندے؟ سی وی بݨا ݙیندے۔ کینوا دے وچ سی وی بݨاوݨ دا آپشن ہوندے۔ اے سی وی بݨا ݙیندے تے ایکوں ݙو آرڈر ملے کھڑن۔ اے میں او ݙسیندا پیاں جیڑھا انہیں کوں کرنٹ کم ملیا کھڑے۔ ویسے تے چنڳا بھلا کم کیتی ٻیٹھن۔ اچھا جی، اے ݙیکھو، اے کینوا دے اتے سوشل میڈیا دی پوسٹ بݨیندے تے ایکوں ہک آرڈر ملیا کھڑے۔ اچھا جی، ایندے اتے آ ونڄو، اے کارڈ ڈیزائن کریندے، ایکوں ہک آرڈر ملیا کھڑے۔ اے کیا کریندے جی؟ سوشل میڈیا دے فلائرز، پوسٹ وغیرہ ڈیزائن کریندے، ایکوں ترائے آرڈر ملے کھڑن۔ ہݨ تلے آ ونڄے، اے جی کینوا دے وچ پریزنٹیشن بݨیندے، ایکوں ݙو آرڈر ملے کھڑن، ایکوں ݙو آرڈر ملے کھڑن۔ مزید تلے آ ونڄے، ایکوں اٹھ آرڈر ملے کھڑن۔ اچھا جی، ایکوں ہک آرڈر ملیا کھڑے۔ ایویں تساں تلے کریندے آؤ۔ ہاں، ایکوں ہک آرڈر ملیا کھڑے۔ اچھا جی، ہݨ اساں آ ویندے ہیں فائیور دے اتے، ݙوجھے پیج دے اتے۔ میں تہاکوں فائیور ݙکھیندا ٻیٹھاں کہ فائیور دے اتے ݙیکھو لوک کم کریندے پن۔ اچھا جی، ایکوں ہک آرڈر ملیا کھڑے، ݙو آرڈر ملے کھڑن، ݙو آرڈر ملے کھڑن، ہک آرڈر ملے کھڑے۔ اے ساری ڳالھ کرݨ دا مقصد کیا ہے؟ ݙیکھو، کینوا کھولی ٻیٹھاں جی، کینوا کوں تساں عام سمجھدے وے کہ کینوا اچ تاں کشا ہی کائنی۔ ہݨ اے پروفائل اگر ݙیکھو، اے بندہ کینوا دی گگ بݨائی ٻیٹھے اور 325 آرڈر اے کمپلیٹ کیتی ٻیٹھے۔ 325 آرڈر the مطلب ہے لکھاں روپے کماتی ٻیٹھے۔ ترائے آرڈر ایندے کھڑن تھے۔ ایویں نال آلی باجی کوں ݙیکھو چا، 22 آرڈر کمپلیٹ کیتی ٻیٹھی ہے۔ ٻئے بھائی کوں ݙیکھو چا، 69 آرڈر کمپلیٹ کیتی ٻیٹھے۔ ایویں اے دنیا ہے جیڑھی کینوا دے اتے کم کر کے اتنا پیسے کمندی ٻیٹھی ہے، تے تہاکوں کم کریندے موت تے نہیں آندی، تساں ہی کما سڳدے وے۔ کرنا کیا ہے؟ کرنا ایہو ہے کہ تساں کینوا سکھو، کینوا سکھݨ دے بعد فائیور تے اتے آؤ، اکاؤنٹ بݨاؤ، اپݨی سکل کوں سیل کرو، سیل کرو تے پیسے کماؤ۔ کینوا میں تہاکوں آکھیا می سکھو، میں تہاکوں کینوا پرو the link ہی ݙے ݙتے می تاکہ تساں آسانی نال کم کر سڳو۔ تے او 500 بندے جوائن کر گھدے، ولا 2 ہفتے بعد ولا انہاں ختم کر ݙیسوں، ٻنہیں 500 بندے کوں جوائن کرا ݙیسوں۔ کینوا دے اتے اپݨے ہتھ سدھے کر گھنو۔ اڳوں میں تہاکوں ݙکھیساں فائیور دا تگڑا اکاؤنٹ کیویں بݨیندے، ولا فائیور دے اتے گگ کوں پہلے نمبر تے کیویں آنیندے۔ اوندی تساں تیاری کرو، لیکن پہلے ضروری ہے کہ تساں سکل دے اتے توجہ کر گھنو، اپݨے سکل سٹرانگ کر گھنو۔ کم سے کم 3 ہفتے کینوا دے اتے لاؤ، چوتھے ہفتے تساں فائیور the account بݨائے، پنجویں ہفتے اچ انشاءاللہ تساں ڈالر کمائے، چھیویں ہفتے اچ انشاءاللہ تساں لکھ روپیہ مہینہ کماسو۔ محنت کرو، محنت کرو، محنت کرو۔ سرائیکی وسیب دا، سرائیکی خطے دا ناں روشن کرو۔ اساں سرائیکی صرف مزدور کینسے، اساں ذہین وی ہیں، لیپ ٹاپ we چلا سڳدے ہیں، موبائل وی چلا سڳدے ہیں تے ڈالر وی کما سڳدے ہیں۔ اور انشاءاللہ کماسوں۔ جتنا تھی سڳدے اپݨے سرائیکی خطے کوں تعلیم اچ، I T اچ پروموٹ کرو۔ جزاک اللہ۔